سلام، سرگالشم. یه ته پیرمرد بو با یه ته پیرزن، یه ته گاوه داشتن، اونٚ شیر دوشتن. اینه زنکه ویگید کره چاکود به صورت گیرده 1 کیلویی، هده خو مرکه بیاره سر بقالی، سر کوچه بفرشه. اونم هاوردی کار کود. یه روز بقال شک کونه که این مثلاً 1 کیلویی هیسه یا نییه. کشه یعنی 900 گرمه. رو کونه به پیرمرد، گه پیرمرد تو خجالت نکشی؟ مو 900 گرمی هاوری مره فرشی، مو 1 کیلویی هینم تره جی. پیرمرد خو سر جیر اوره خجالت کشه، گویه والله مو ندانم، امو خونه به وزنه نداریم اینه بکشیم که. امو یه ته 1 کیلو شکر تره جی هیتیم، هونه چاودیم امه وزنه. ای قضیه مر یاد این اوره که امه تعزیرات حکومتی دوستان خیلی زحمت کشن که قیمت‌ها رو به تعادل بدارن، گران‌فروشی جلو بگیرن، کم‌فروشی جلو بگیرن. بعضی از مسئولین دولت‌های قبل شون با ارز شناور از خارج جنس آوردن، اما هو جنس سه برابر آور فروختن.